او دنيا وارا! تنهنجي لاء رب ذوالجلال اهو وڏي کان وڏو سبق رکيو ته هن دنيا کي، هن جهان کي ضرور ڇڏڻو پوندو، هن جهان ۾ هلڻو پوندوئي. او منهنجا عزيز ڀاء! ڇو غافل بڻيو آن؟ ڇو پنهنجي موت کي وساري ويٺو آن؟ ڇو پنهنجي رب جي ذڪر کان، عبادت کان غفلت اختيار ڪئي اٿئي؟ او دنيا جا طالب! اها دنيا اڄ سڀاڻي توکي ضرور ڇڏڻي پوندي. دنيا جا اي طالب! دنيا چيز فاني، دنيا جا اي طالب! دنيا چيز فاني، دنيا لئي وساريوئي پنهنجو يار جاني. او دنيا جا ڙي طالب! اهو ڏهاڙو ياد ڪر او پاٽ شهر وارا! هيڏي توجه سان ٻڌ، غور سان منهنجي ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. اهو ڏهاڙو ياد ڪر، اڄ ٻين جا اعلان ٻڌئي ته فلاڻو خان گذاري ويو، فلاڻو رئيس گذاري ويو، پر اهو ڏهاڙو ياد ڪر جڏهن مسجد جي لائوڊ تي تنهنجي موت جو اعلان ٿيندو. مٽ مائٽ گڏ ٿيندا، عزيز قريب گڏ ٿيندا. الله الله هاڻي تنهنجو نالو به مٽجي ويندو. ڪلهه خان پئي سڏين، ڪلهه رئيس پئي سڏين، پر اڄ تنهنجو نالو ميت بڻجي ويندو. اڄ تنهنجو نالو جنازو بڻجي ويندو. اڄ منهنجا عزيز پيارا رفيق ساٿي مٽ مائٽ سڀ اچي گهر ۾ گڏ ٿيندا آهن. الله الله منهنجي سهڻي سردار فرمايو، مديني واري سائين فرمايو ته جيڏي مهل ميت جو جنازو گهر ۾ رکيو ويندو آ، جيڏي مهل انهي کي ملا غسل ڏيندو آ ته ميت دانهن ڪري چوندو آ، او ملا هوريان هوريان منهنجي جسم کي لوڏا ڏي، منهنجو جسم اهو لوڏو برداشت نٿو ڪري سگهي. جيڏي مهل ان کي ڪفن ڍڪائي ان جو جنازو تيار ڪري گهر مان کڻي هلندا آهن. مديني واري سائين فرمايو ته جيڏي مهل جنازو گهر مان کڄي ٿو، گهر ڀاتي روئن ٿا ته پنهنجي گهر وارن جي روئڻ جا آواز به ميت پنهنجي ڪنن سان ٻڌندو آ. جيڏي مهل گهر ڀاتي جدائي ۾ روئندا آهن، پيء ڪراڙو روئي چوندو آ، او منهنجا جوان پٽ! اڄ ڪاڏي جدائي ڪريو ٿو وڃين؟ جيڏي مهل تنهنجي زال بيٺي روئندي، او منهنجا ور، او منهنجا گهر ڌڻي! اڄ مون کي بيواهي بنايون ڪيڏانهن جدائي ڪريو ٿو وڃين؟ جيڏي مهل ڀائر روئندا بيٺا، او ادا! او چيلهه جا سندرا! اڄ ڪاڏي جدائي ڪريو ٿو وڃين؟ جيڏي مهل ٻچا روئندا پيا، او بابا! اڄ ڪاڏي اسان کي يتيم بنايون پيو وڃين؟ اڄ ڪهڙي سفر تي پيو وڃين؟ اهو ڏهاڙو ياد ڪر، جيڏي مهل جنازو کڄي هلي ٿو، ميت دانهن ڪري چوي ٿو، او ڪانڌيو! ٿوري دير صبر ڪيو ته مان پنهنجي ٻچن سان آخري ملاقات ڪري وٺان، آخري الوداع ڪري وٺان. او ڪانڌيو! منهنجي جنازي کي هوريان هوريان لوڏا ڏيو، آهستي آهستي کڻو، منهنجو جسم اهو لوڏو برداشت نٿو ڪري سگهي. او جنازو جڏهن تنهنجو کڄندو، ايندئي ڪل مائٽ ماروئڙا، ساري وڳ کان ويندين وڇڙي، اڪيلو توکي هلڻو آ، ساري جڳ کان ويندين وڇڙي، اڪيلو توکي هلڻو آ. او ادا! انهي ڏهاڙي توکي ڪل پوندي، پوء تنهنجي اک کلندي ته مون هي ڇا ڪيو، ڪيئن غفلت ۾ مون زندگي برباد ڪري ڇڏي. او ادا! انهي ڏهاڙي مال اتي رهجي ويندئي، اولاد عيال اتي رهجي ويندئي، توکي اگر ڪم ايندي ته عملن صالحن واري ڌراوت ڪم ايندي. پهريون. پهريون پڇاڻو نماز جي باري ۾ ٿيندوئي ته نماز پڙهندو هئين يا نه؟ خدا جا فرض ادا ڪيا هيئي يا نه؟ اڄ توکي نماز جي لاء واندڪائي نه ٿي ملي. اڄ تون ايترو مشغول آهين، چئين ٿو سائين مان واندو ناهيان نماز ڪيئن پڙهان؟ دڪان تي گراهڪ ڇڏڻ روح نه ٿو ڪڍي. مجاهدا ٻني گهمندي وقت وڃائي ويٺين. آفيس ۾ اوطاق ۾ ڪچهري ڪندي الله جو سڏ تنهنجي ڪنن تي پهتو، حي علي الصلوة حي علي الفلاح، اچو الله جي در تي، اچو ڇوٽڪاري جي لاء. وڏيري جي سڏ تي وڃين ٿو، امير جي سڏ تي وڃين ٿو، سپاهي جي سڏ تي وڃين ٿو، صوبيدار جي سڏ تي وڃين ٿو، پر واحد القهار جي سڏ تي وڃڻ جي لاء ٽيم ناهي تو وٽ. ها؟ تو سمجهو آ ملان جو سڏ آ، پر نه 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 ملان جو سڏ ناهي، احڪم الحاڪمين جو سڏ آ، رب العالمين جو سڏ آ، حي علي الصلوة هلي آ نماز تي، ڇو اچان حي علي الفلاح، جواب ٿو ملي ته اچ ته دنيا آخرت جي ڏکن کان ڇوٽڪارو ڏئي ڇڏيانء. ها؟ ودا نماز پڙھ او پيارا نماز پڙھ خدا جي در تي جهڪ غفلت ڇڏ ظلمن جا ڪم نه ڪر ملڪيتون پرايون نه ڦٻاء غريبن جا رت نه چوس غريبن سان ظلم نه ڪر اهي دنيا ۽ دولت جيڪا ظلم سان گڏ ڪئي دنيا اتي رهجي ويندي نفعو ٻيا وٺندا حساب توکان ورتو ويندو. او منهنجا پرين پيارا! مديني واري سائين فرمايو ته مرڻ کان پوء انسان کي ست شيون ڪم اينديون. گهڻيون شيون ڪم اينديون؟ سجاڳ ويٺا آهيو؟ ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ سائين فرمائن ٿا مرڻ کان پوء انسان کي ست شيون ڪم اينديون. هڪڙو مسند بزار جي اندر حديث آ، منهنجي سهڻي سردار فرمايو ته سڀ کان پهرين اهو ماڻهو جنهن قرآن مجيد پنهنجي ورثي ۾ ڇڏيو. ڇا ڇڏيائين؟ پنهنجي گهر ۾ قرآن وٺي رکيائين. ورثي ۾ قرآن ڇڏيائين، مرڻ کان پوء هتي قرآن گهر ۾ رکيو آ، گهر جا ڀاتي، اوڙي پاڙي وارا يا ٻچا انهن جا قرآن پڙهندا، جيسين قرآن جي تلاوت ٿيندي تيسين ان کي قبر ۾ اجر ۽ ثواب ملندو. ۽ ٻئي نمبر تي مديني واري سائين فرمايو ته جنهن پنهنجي پويان ڪا مسجد ٺهرائي ويو، الله جو گهر تعمير ڪري ويو، جيترا ماڻهو انهي ۾ نماز پڙهندا، جيترا ماڻهو انهي ۾ سجدا ڏيندا، جيترا ماڻهو تلاوت ڪندا، جيترو ثواب انهن کي ملندو، اوترو مسجد ٺهرائڻ واري کي به ثواب ملندو. ها. اوطاق به ٺهرايئي، گهر پنهنجي رهڻ جو به ٺهرايئي، پر الله جو گهر ٺهراء، مسجد ٺهراء، مسجد ۾ جيڪو نک وٺي وڇي ٿو، مديني واري سائين فرمايو ته جيسيتائين اها نک مسجد ۾ پئي آ، نمازي نماز پڙهن ٿا، تيسيتائين انهي نک وٺڻ واري جي دفتر ۾ رب ثواب لکائيندو. مديني واري سائين فرمايو ته جيڪو مسجد ۾ هڪڙو قنديل، بتي، بجلي مسجد ۾ روشن ٿو ڪري، الله جي گهر ۾ هڪڙي بتي ٻاري ٿو، ان کي رب 70,000 نيڪين جو ثواب عطا فرمائي ٿو. منهنجي سهڻي سردار فرمايو، من بنا مسجدا بنا الله تعالي قصرا في الجنة، جيڪو الله جو گهر مسجد تعمير ڪرائيندو آ، رب جنت ۾ ان جي لاء ماڙي جنت جي ٺهرائيندو آ. ابا جنت جي ماڙي کپي يا نه کپي؟ ڳالهاء ڳالهاء. ها جي جنت جي ماڙي کپي نه ته ڪنهن مسجد کي وڃي تعمير ڪر. ڀلا جي مسجد ٺهي ٿي پئي ته پنهنجي هڙان وڙان اهي چندي ۾ 5 روپيا ڏنئي، خدا جي گهر ۾ تنهنجي مدد شامل ٿي وئي، جنت جي لاء ماڙي تنهنجي لاء رب لکائي ڇڏي. تنهنجو پئسو سجايو اهو آ، دولت سجائي اها آهي جيڪا تو الله جي رستي ۾ خرچ ڪئي. سائين فرمائن ٿا، اهو ماڻهو جنهن نهر کوٽرائي، جنهن رستو ٺهرايو، اهو جيسيتائين رستو هوندو، مسافر هلندا، واٽهڙو هلندا، پل ٺهرايائين، انهي پل تان ماڻهو ٽپندا، انهي. جيسيتائين اهو رستو هوندو، جيسيتائين اها نهر وهندي رهندي، ماڻهو نفعو وٺندا رهندا، تيسيتائين ان کي قبر ۾ اجر ۽ ثواب ملندو رهندو. سائين فرمائن ٿا ته اهو ماڻهو جنهن وڻ پوکيو، ڇا ڪيائين؟ وڻ پوکيئين، جيسيتائين اهو وڻ بيٺو هوندو، ان وڻ جي ڇانو ۾ ماڻهو اچي ويهندا، جانور اچي آساس ڪندا، ان وڻ جي ڇانو ۾ پکيئڙا آکيرڙا ٺاهي ويهندا، ان وڻ ۾ ميوو ٿيو، ماڻهن ميوو کاڌو، ڪنهن جانور ميوو کاڌو، جيسيتائين اهو وڻ زمين تي هوندو، تيسيتائين وڻ پوکڻ واري جي دفتر ۾ رب ثواب لکندو رهندو. سائين فرمائن ٿا ته جنهن ماڻهو پوک پوکي، ڪو وڻ پوکيو، انهي وڻ منجهان جيترا مسلمان، جيترا انسان، جيترا جانور نفعو وٺندا پيا، اوترو ثواب انهي کي قبر ۾ رب عطا فرمائيندو رهندو. پر هڪڙي ماڻهو پوک پوکي آ، انهي پوک منجهه ڪڏهن ٿيندو آ نه جهار ٿيندي آ، پوء هاري ويچارا يا کانڀاڻي کنيون پيا اڇلائيندا آهن، هڪل هوڙ پيا ڪندا آهن، پر تڏهن به جهار اچي داڻا کائي ويندي آ. سائين فرمائن ٿا ته يا پکيئڙن جيترا داڻا کاڌا، داڻو داڻو صدقي ۾ رب لکائي ڇڏيندو. انهي هاري کي، انهي زميندار کي رب ڪريم انهي داڻي داڻي جو اجر عطا فرمائيندو، جيڪو. پوک پوکي ٿو، ان جا داڻا زمين تي ڪري پيا. هي ته بٽئي ڪري هليو ويو، پر کري ۾، ديري تي، اهي داڻا رهجي ويا. پکي پکڻ انهن مان نفعو وٺن ٿا. هن کي قبر ۾ رب اجر ۽ ثواب ڏيندو رهندو.